اظهار تسلیت میکنیم با فرزندای مرحوم. خداوند رحمت و مغفرتشون کنه و در بحبوحه جنت مستقرشون بگردونه. تقواشون، خدا ترسیشون، محبت خدا و پیغمبر در فرزندا و نبیروهاشون هم عملی بگردونه. واقعا زندگی همی است. خدای تعالی یک عمری را برامون میته، یک مهلت برامون اختیار میکنه. به خاطر اون که بهانه جویی نکنیم تمام شرایط امکانات برامون فراهم میاره. چشم و گوش و حواسی نازنین خوب و همین نعمت ها را برامون عنایت میفرماید و در عوض از ما همین یک تقاضا و طلب داره. خدا را فراموش نکنید، شریعت گم نکنید، برای قیامت تو یک حاصلی ببرید. الدنیا مزرعة الاخره او الدنیا جسر الاخره. حضرت صلی الله علیه و سلم گفت که این دنیا یک زمین کشت آخرت است، یا دنیای کپر که هست که آمادگی میگیری با او برای با حیات جاویدانی و حیات اخروی سفر کردن و حرکت کردن. اونم خشاب به حال کسی که وقتی که زندگی میکنه به قدر نعمت های پروردگار میرسه و پاس میداره که وقتی که سفر آخرت اختیار کرد در جوار رحمت الله ذوالجلال قرار بگیره. زیرا ما مسئول هستیم، برای نمی تمام اعضای بدن ما مسئولیت داریم، در پیش خدا جواب میگیم. این السمع والبصر والفؤاد کل اولئک کان عنه مسئولا. بیشک سمع، شنوایی، بصر، بینایی، این قلب نازنینه که در هر یک دقیقه 70 بار فشرده میشود. نمی تصور کنید نمی دست 70 بار هم تا فشار بده در یک دقیقه مانده میشود. شب و روز سال 12 ماه همه فشرده میشود. برای همه این میگه صاحبش مسئوله. از همه همی در پیش پروردگار ما و شما پرسیده میشویم. شنیدم که پیر پسر را به خشم ملامت همه کرد که ای شوخ چشم تو را تیشه دادم که هیزم شکن، نگفتم که دیواری مسجد بکن. خدا رحمت کنه شیخ سعدی را. میگه یک مسافر فرزندش نصیحت کرده است، همین سیاست کرده که خدا جان تماس کنه که من تو را تیشه خریدم دادم که هیزم بشکنی برای زمستان آمادگی بگیری، نگفتم که تیشه را بگیری برای دیواری مسجد بزنی چپه کنی. و حضرت نصیحت میکنه زبان آمد از بحر شکر سپاس، به غیبت نگرداندش حق شناس. همین زبان خدای تعالی به خاطر شکر سپاس ما را داده است که یاد خدا کنیم، ذکر خدا کنیم، طاعت و عبادات کنیم، به همدیگر سخنای خوب و نیک بگیم. بهترین عبادت بعد فرایض الله داخل کردن خشنودی و سرور در قلب یک بنده مؤمن است. گذرگاه قرآن و پند است گوش، با بهتان و باطل شنیدن مکوش. این گوش های نازنین خدای تعالی با او خاطر داده است که پند شنو باشند، نصیحت شنو باشند، صدای تلاوت قرآن با او گوش کنی. برای شنیدن بهتان و غیبت باطل نیست. ده چشم از پی سمع باری نکوست، زی عیب برادر فروگی را دوست. خدای تعالی چشمای نازنین داده است که سمع الله تماشا کنیم و شکرانه الله به جا بیاریم، نه اینکه فقط همه عیب جویی کنیم و عیبی برادر بکویم و عیب جویی کنیم. کل اولئک کان عنه مسئولا. از تمام همه اشیا فردا روز قیامت ما و شما پرسیده میشویم. اینا ببینید همین آدمیزاد خاصیتش همین است که همین یه لحظه اگر همین شکمبک سیر شید بخوای نخوای یک کس قطعی معاشرت میکنید، به معاشرت نمیشود. اگر به معاشرت میشید خداوند جفت خلق نمیکرد تمام مخلوقات. ما امکان نداریم. همین در ترما میگن همه جای وزنی ترین اما ادیناش نکم میرای، اکثرش توب نمیورن، دیوانه میشون، کریشش رو میره دیگه. و اگر معاشرت که نباشه اویستو ایستو آدم ای پا میزنه. اما همون معاشرت باید طرزی کنیم که یک فایده و منفعت دنیوی و اخروی داشته باشه، گپی بیهوده نباشه، لاف و گزافگویی نباشه. در جامع سنن امام ترمذی بر روایت از مادر مؤمنان ام حبیبه رضی الله تعالی عنها اومده است که میگه حضرت رسول الله صلی الله علیه و سلم نصیحت فرمودند کل کلام ابن آدم علیه لاله. هر سخنی که فرزند آدم میگه به مقابل خودش میگه،
бар зидди худаш мега ӯ ба фоида ва манфааташ нестай. вале ҳам филмҳои хориҷиро бибине вақте як каса ки пулис меқапа мега ҳар сухане ки бигӯй ба муқобилат истифода бурда мешавад. ҳарами ҳар сухане мегӯем ба муқобил муна ба фоида ва манфаат му нестай. илло амрун бимаъруф ав наҳюн ан мункар ав зикруллоҳи таола. магар се чиз: амри ба маъруф, наҳйи аз мункар, ёду зикри парвардигор кардан. ино фақат савоб меорам ба соҳибаш, ба муқобили соҳибаш нестай. вале ами лоақал дар ҳамин маҳфилҳои хайр дар ҷои хуб ки шиштем саъи талош кунем ки як чанд суханам ки боша аз худо ва пайғамбар бигем, панду насиҳати бузургоро як бори дигар таъкид кунем. ҳамин фарзанди падардор касеро мегӯянд ки таълиму тарбияро аз хурдӣ шунидааст, дар зеҳнаш мондааст. ӯе ки нашунида боша ӯро бепадар мегӯянд. дидаем як касе ҳамун сафеда беэҳтиромӣ кард, мегӯянд ин падар надоштааст, ин бепадарай, яъне бетарбияй. саъй кунем шунидагиёмро бубарем дар хона ба фарзандонмо бирасонем. бисёр муҳим аст ин кор, бародарои азиз. вале ҳамин гиҷое нигаҳ мекунем, ҳамин ғайбат, ғирғир, сиёсат ҳам бигем ғайбат мекунем, тиҷорат ҳам бигем ғайбат мекунем, ҳатто агар ҳам ягон қиссаам бикунем ғайбат мекунем, ҳамсояро ғайбат мекунем, рафиқа ғайбат мекунем, бародарро ғайбат мекунем, хешу пайвандоро ғайбат мекунем, бегонаҳоро ғайбат мекунем. дар зеҳн муҳат хона мегзарад ки ғайбат гуноҳи кабираай. ғайбат гуноҳи кабираай. касе ғайбат мекунад дар ҷони худаш ҷавр кардааст. субҳаналлоҳ. вале ҳамин дар мошин қиссаи худо раҳматаш кунад шайх домулло абдураҳими аштӣ рафт алайҳи раҳма. ин марди худо воқеан ҳамин тақвош мисли як офтоби дурахшон буд. иншоалло баъди вафот шавад ҳамо нури ҳамун тақво оли боқӣ мондагӣ аст. дар таърихи хеле одамо бисёр кам мегзаранд. шояд аксар ту мешиносенаш. касое ки намешиносе огоҳ ҳасте ки ҳамин рӯзҳои наздик худо раҳмату мағфираташ кунад дар Русия вафот кардана овардан дар ҳамин ҷа гӯрондан шо. як қиссаи аҷиб аз домлои марҳум шунидаем. бовар кунед бисёр бисёр алҳол ҳамин гуфтанашам ба маврид асту баромон як панду насиҳат ҳам мешавад. ҳазрат қисса карданд ки дар аэропорти Дубай истода будам, ду ҷавон наздам омаданд, ҷавонои тоҷик. гуфтанд шайх мо толиб илмем, кӯмак мумкин агар имкону илоҷ дошта бошем. ман мега гуфтам бачам ман хеле имкону илоҷ надорум, шароит надорум, аммо як ҷое мебарам ту ки иншоалло кӯмак ту мекунам. як шайх буд мега ҳамун ин ҳазрат дар ҳамун понғози ашт бисёр як масҷиду як мадрасаи зебо сохтагиай. касое дидиянд медонанд бениҳоят зебо ба тамоми шукӯҳу шаҳоматаш. мега гирифтам ҳамун толибилморо ҳамроҳам назди шайх рафтем. хуб қабул мекард, меҳмоннавозӣ кард. баъдан мега ба хотири ҳамун идомаи кори масҷид ба ман $10,000 дод. мегаву ӯ ду толибилма $500 ҳадия кард. соли ояндаш ҳамун ду толибилм чун хистиян хонаи ҳамун шайх рафтиянд. рафтиян хай ову иззат чӯ кардааст, баровардаи $500 шон додааст. гуфтиян эй шайх, барои чӣ ту як фиребгари мошенника $10,000 метиву мо толибилме моро $500 метӣ? гуфтааст хел наген охи ӯ шайх масҷид сохтааст, барои худаш не барои масҷид гирифтааст. дурӯғ мегӯянд. гуфтааст тоҷикои мо одат шо ҳамин ай наъузубилла. бибине худшо нокас номард бо як халқи як миллати дигар айна хел саъй мекунанд ки доғ бигзоранд. дигар мега ӯ шайхам дар изтироб ғалтидааст ки мабодо ҳамин ҳақиқатан ҳамин мошеннико бисёранд ки охи ҳилав найранг бозор. телефон кард, мега гуфт ки миём тамошо миём. хай мега як каса мутасаддӣ кардем аз ҳамин душанбе гирифтанаш оварданаш. ин ҳамин солҳои пештарай, солҳои шояд то 2010 бошада. оварданаш мега мардум истиқбол гирифтанд. вақте чеҳраҳои кушодаи мардума дид, на масҷида дид, мадрасара дид, бисёр завқаш кард. гуфт шайх мехоҳам як таҳорати тоза кунам. ба мега гуфтем марҳамат, ина масҷидҳои бисёр зебо мақсад таҳоратхонаҳои замонавӣ кардагим. не гуфт мехоҳам дар хона таҳорат кунам. хай мега бурдимш хонам. хонаро як ба таъаҷҷуб тамошо кард. хонаҳош мисли ҳамун хонаҳои ҳамун соҳобаҳои пайғамбар саллаллоҳу алайҳи васалам. ба мега як дастовара додимш, як афтобара барои таҳорат кардан обдасту ба нишонаш додум. боға мега ки ҳо ҳамунҷа бира мақсад ки истинҷои обӣ кун.
ما مستحباب رو همجا بکنیم. باید تعجب میگه گفت که شما حموم نداری؟ حجت خونه نداری مقصد برای نمیگه گفتم صحابه پیغمبر نداشتن ما هم همین تقلید به صحابه هم میکنم. عجیب میگه مستریب شید یک هیجان اومد میگه نماز خونده برآورد میگه $10,000 در دستم داد که التماسی را در یگان جا صرف نکرد به خاطر یا حمام یا تورات خدا کرد. شیخ اینا ببینه مرد خدا طالب علم گرفته است پیش یا شیخ برده است که به خاطر خدا کم کم دستگیری کنه در عوض اینه که با میریم با بدگویی میکنیم غیبت میکنیم سخنهای قبیح میگیم بسیار فعلی بد است. فردا روز قیامت به خدا قسم جواب میگه. انسان برای هر یک گپی میگفتگیش در پیش پروردگار جواب میگه. سعی کنیم که وقتی سخن میگیم مسئول باشیم بدونیم که این سخنها یا به فایده و منفعت مونه یا به زیان و ضرر مونه. بسیار شخصیتی بزرگ بودن اخی آدمی بزرگ بودن که خیلی فرزندای خوب صالح تربیت کردن فرزندای مؤمن و مسلمان نمازخوان و طالب علم تربیت کردن. ان شاء الله وقتی که شخص از دنیا گذشته بعدی سری خودش صدقه جاریه علم نافع یا فرزند صالح باقی گذاشت نامش در صفحه زنده ها است. مرده از زنده چی فرق داره؟ مرده عمل کرده میتونه در صورتی که زنده عمل کرده میتونه در صورتی که مرده علاقه عملش منقطع شده است. اما وقتی که فرزند صالح باشه در حقش دعای خیر کنه در هر نماز در قعده آخر در حق والدین دعا کنه اللهم اغفر لی و لوالدی اوخه اجر و پاداشی او عملا را در طبقهای نور میبرند نزد پدر و مادر نزد گذشته هاش تقدیم میکنن وقتش خوش میشه و روحش والیده میشه و در حقش دعای خیر میکنن. پروردگار بزرگ با شنیده عمل کردن برامون نصیب روزی بده. پدری ایشونی قدردین خداوند رحمت و مغفرت کنه و در بحبوحه جنت مستقر بداریم. خداوند با ما زنده هارم غیرت بده شهامت بده که در طلب علم باشیم جویای علم باشیم. متاسفانه از علم آموزیده ما را اقلکی ما بسیار است. همین مشاهده میکنم از علم آموزیده اقلکی ما بسیار است. دین یک زنگ زده است میگه دوملو این شما گفته دسته که همین خضر علیه السلام به یک روایت گویا که دجال کشته است این خیلی ای اوه پیش پیغمبر مردگی ای پیغمبر گفته است که اگر به شرط خضر زنده میشید داره زیارت میکرد. ما گفتم همین گپ تایی جو فهمیدی که پیغمبر گفته است که اگر خضر زنده بشید داره زیارت میکرد. اوه عالما میگن که در کجا میگن اینا اینترنت میگن آخه نشگلی چوا ای بدبختو شما توهین نکنه شما دروغ به پیغمبر صلی الله علیه و سلم نبنده پگه در پیش خدا جواب میگه. در کجا گفته است پیغمبر که لو کان حیا لزورنی نعوذ بالله آخه این حدیث موضوع اگر وقتی به پیغمبر نسبتش میتن بعض انسان ها هم گپ گفتن که اگر زنده میشید پیغمبر از زیارت میکرد نه که همونا را ما پیش خود گفتگی اگر چند حدیثی صحیح نداریم اما ابن اساکر به 3-4 طریق روایت کرده است. امام بیهقی در دلایل النبوت به چند طریق روایت کرده است حدیثی را که از انس ابن مالک باره میگه حضرت صلی الله علیه و سلم همراهمون در مسجد بود منتظر فرض بامداد بودیم از یک گوشه مسجد صدا یک دعای به گوشمان رسید. شخص با آب دیده دعا میکرد اللهم اعنی علی ما ینجینی مما خوفتنی پروردگار را از تو کمک میخواهم با چیزی که سبب نجات ما میشود از آتش جهنم که تو ما را خوف میتی از و میگه حضرت انس بن مالک میگه من گفت که کبرا نزدش بگو که رسول الله صلی الله علیه و سلم میگه در حقم دعا کنه طلب استغفار میجوی حضرت. میگه تعجب کردم اومدم گفتم که رسول الله صلی الله علیه و سلم من فرستاد که در حقش دعا کنی طلب استغفار کنی. گفت برگرد به حضرت صلی الله علیه و سلم بگو که ان الله فضله علی سایر الانبیاء کما فضل رمضان علی سایر شهور. خداوند فضیلت داده است محمد صلی الله علیه و سلم نسبت دیگر پیغمبرها همچنانه که فضیلت داده است ماه شریف رمضان نسبت دیگر ماها. مقصد فضیلت مرتبه تا ای همه بالاتر است. اگر چند حدیثی ضعیف است با چندین طریق روایت شده است اما همون جاهلایی که دعوا میکنن که اوه اگر زنده میشید حضرت از زیارت بکرد چی دلیل داشته باشن؟
حضرت وقتی درباره دجال گپ میزد چنان گپ میزد که صحابه میگن ما گمان میکرده که ای پشتی همین درختای نخل ما را تماشا دارند. اگر حضرت یقین نمیداشت که خیز که انا مقصد همون دجال بدبخت خسته چی نمیکرد. انا ابن سیاد یهودی را گمان دجال نمیکرد. خب ما تاسفانه این یکی چیزا نمیفهمیم بلق میکنیم فلانی ایتا میگه فلانی ایتا میگه همین دغل هم شوه هر کس نامعقولی خود چکنه هیچی از هر کس دست دروزی میکنه باز تکرارم که شوه میگم بریم سعی کنیم وقتی چیزی را میگیم اندیشه قطعی بگیم کفا بالمرء کذبا ان یحدث بكل ما سمع بهونه کردن هم نمیتونیم خیلی کس در اینترنت گفته است که برای مرد همین قدر دروغ کافی است که هر چیزی را که شنیده است به تحقیق بگه اینا دروغگو حساب میخوره وقتی تحقیق نکرد. پروردگار بزرگ رحمت و مغفرت که مرحوم خداوند در بقعه جنت مستقرش بگردونه. پروردگار اعمال خیری فرزندا را به درگاه بی‌نیازت قبول فرما در نامه اعمالش ثبت گردان در آخرت ساخت. خداوند امید به رحمت شفقت تو داریم. مسلمان زیستن مسلمان مردن فردا روز قیامت در حلقه محبانت در حلقه محبان حبیبت محمد صلی الله علیه و سلم محشور گشتن برام نصیب روزی. اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون صدق الله العظیم. مرده را گر تو بینی مردنت را یاد کن دل زی دنیا برکن و عقبای خود آباد کن با مردنی هیچ کس شاد مشو زیرا که تو هم با وقت خود مرده شوی. باورم نیست پدر رفته و خاموش شدی باورم نیست پدر رفته و خاموش شدی ترک ما کرده و به خاک هم آغوش شدی. خانه را اگر نور بود ز رخسار تو بود ای چراغ نور تو از چه چیز خاموش شدی. تو روز می روی در خاک مگر بنده خبر داری تو روز می روی در خاک مگر بنده خبر داری مشو مغرور خاک هم آغوش شدی. خانه را اگر نور بود ز رخسار تو بود ای چراغ نور تو از چه چیز خاموش شدی. تو روز می روی در خاک
مگر بنده خبر داری. تو روز می روی در خاک مگر بنده خبر داری. مشو مغرور آن عمری که 2 روزه بسر داری. برفتن شاه و درویشان از این دنیا بس گریان. برفتن شاه و درویشان از این دنیا بس گریان. مخن بسیار بهوده تو هم روز گذر داری. مخن بسیار بهوده تو هم روز گذر داری. شب فرصت غنیمت دان بکش در طاعت خالق که فردا روز محشر در بیابان شور و شر داری. مباش امین که سیم و زر تو را نفع می کند در خاک. چی سود از سیم و زر دوست کفن در خاک پسر داری. شب عمرت به غفلت رفت شب دیگر خدا داند. شب عمرت به غفلت رفت شب دیگر خدا داند. کی میخزی نمیخزی چی اومدی سحر داری. چی میخزی نمیخزی چی اومدی سحر داری. انیس کو یار و دوستانت همه در خانه خاک. انیس کو یار و دوستانت همه در خانه خاک. تو هم روز از آن خانه به آن خانه سفر داری. تو هم روز از آن خانه به آن خانه سفر داری. تو روز می روی در خاک مگر بنده خبر داری. مشو مغرور آن عمره که 2 روزه بسر داری. خدا کند که رضایم فقط رضای تو باشد. هوای نفس نباشد هوای تو باشد. یا رب زیدری تو آنچه منی گدا میخواهم افزون ز 1000 پادشاه میخواهم. هر کسی دری تو یا رب هر کسی دری تو حاجت میخواهد. من آمدم از تو را میخواهم. بسم الله الرحمن الرحیم. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مونسا وفي القيامة شافعا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا. سبحان ربك رب العزة عما يصفون
وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم ارحمنا بالقرآن واجعله لنا إماما ونورا وهدى ورحمة. پروردگار ثواب آیات تلاوت شده کلامی بزرگت ها، ثواب این نعت های پرسوز و گدازی را که ایشان قاری امرالدین الحال زمزمه کرد، ثواب این نان و طعام ها را که صاحبای این منزل و خاطر خشنودی و رضای تو آماده کرده اند اولا به درگاه بی‌نیازت بپذیر، بعدا برسان به ارواح جمیع پیغمبران، خاصتا به روح رسول الله صلی الله علیه و سلم. پروردگار روح آن حضرت را از مسلمانان، از امتانی که سعی میکنند تمام محفل نشستاشون سنتی باشد شاد و مسرور گردان و از شفاعت رسول الله صلی الله علیه و سلم مرحوم و شرکت کنندگان این محفل خیر برخوردار و مناسب گردان. بعدا برسان به روح جمیع مؤمنین و مؤمنات، مسلمین و مسلمات، خاصتا به روح مرحوم بابای خدای نظر علیه رحمت، خدای رحمت مغفرتش کن، پروردگار را در بحبوحه جنت مستقرش گردان. خداوند و فرزنده و نبیرهاش از جمیع بلا و آفات حفظ کن، فرزندای صالح کامل محب خدا و پیغمبر به وایه برسون. خداوند و در منزل فرزنداش فیض برکات خویش را نثار فرما. پروردگار و عاقبت امور مون به خیر انجام ده که در هر حالت وضعیت باشیم مرگ فراموش نکنیم، به یاد مرگ باشیم، زیرا این مرگ آمدنی است، در هر کدام ما را میکوبد. انشالله شخصی که مرگ فراموش نمیکند خدا را فراموش نمیکند، البته که به کلوار نمیرود، به توشه نمیرود. پروردگار عاقبت امور مسلمانان را به خیر انجام ده. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین برحمتک. همون صحبت اگمون که بعد حضرت انس میگن از رسول خدا صلی الله علیه و سلم اومدم خبر رسوندم، حضرت میگه به اصحاب مراجعت کرد، گفت که میدونین که این کی بود؟ گفتن نه. گفت این خضر علیه السلام در مسجد نبوی. این روایتی که در سنن امام بیهقی را در دلایل نبوتش آورده است، ابن عساکر در تاریخ دمشق. این دیگه همه گابزن شده است و هر کس حجت یاب شده است، دلیل یاب